ها قرآني اچو نه مان هتي بيٺو آهيان پيڙي تي پڳجي ويو آهيان اڃا ڪوئي آيو ئي ڪونهي. نه نه اچ نه جلدي تون به اچو پاڻ واري ماسات کي به وٺيون اچ. جلدي هتي مان پيڙي تي بيٺو آهيان ٿريسر اچي ٿي ڇڏيا تون سمجهين ٿو نٿو. اچ اچ جلدي اچ. ٽنڊا ۽ بابا هنن سان وريون ماڻهو وهي به ڪونه. هڪڙي کي فون ڪر ته چئي ٿو مان ماني کاوان ٿو. ماني جو ٽائيم آ هنن جي لاء. هني جو ڏسان. هلو. ها اچ نه ابا ڪاٿي آن. ابا تنهنجو اهو سودو ڪڏهن کٽندو ئي ڪونهي الله جو قسم آ. مان بابا هتي بيٺو آهيان هتي ڦيڙي تي ڄاڻ ٿريشر آئي هلي آ جان ڇڏائي يار. ها هلي آ جلدي آ جلدي آ ٺيڪ آ ٺيڪ آ بابا ماڻهو ته اهڙا ٿي ويا آهن الله جو قسم آ هڪ اسان پنهنجو ايزي لوڊ ڇڏايون وري هنن کي وري فونون به ڪيون منتون به ڪيون وڏا ظالمن ڪو قرآن پاڻ اچن واري الائي ڇا ٿيو آ هنن کي هلو اي ڪا ڪاڏي ويو اهو ابا انهي کي موڪل مان هتي بيٺو آهيان ڦيڙي هتي ٿري ٿر اچڻي آ. چاچا تون موڪليس نه اهو ڪاڏي ڪاڏي وري ويو آ. بابا ٿڏ ڪبوترن جي شوق کي چئبو اچ جلدي اچ. ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. زمانو ئي اهڙو خراب ٿي ويو آ نه ماڻهو بابا صفا ڇتا لڳا پيا آهن. هڪ ته وري هنن سان وريون واهه وري هي وري معتبرن سائين هڪ ٽائيم به وڏو ٿي ويو آ يار. اچن اچن به ڏسون ٿا هنن کي اچن ته ٿري ٿر به اچي جيئن. بس آ ڇا ٿي وڃي نه. اچن ڏسون ٿا هنن کي. ان ماشاءالله ڀلو ٿيو آ سائين ڀلو واهه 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 جو ان ٿيو آ هيل. اهو هڪڙو اچي اٿو. هي وري ڪير آ؟ اري ديور آ ڇا؟ هلو جي استاد جي جي ڇو ڇو ڀلا ڇا جي الله اڙي هي ته ظلم اباؤ اباؤ هي ته مان سان ظلم ڪيئي او با هي ته ناڪ ڪيو اٿئي هڪ ٽريچر لاء ان جو ريت به اڄ ڪٿي ان جو ريت به اڄ ڪٿي ايڏي وري ٻي ڪال آئي آ. او ابا نه اچ وڃ جو ريت ڪري پوي بس تري ڪري ٿي ان جو ريت ڪري پيو تان جي ڪال تي ڪال ان جو ريت ڪري پيو. موالي موالي ڇا ٿيو با ڇا ٿيو روئي موالي روئين ڇو ٿو؟ او با ڳالهه پڇا نه ڪر ان جو ريٽ ڪري پيو. اڙي ان جو ريٽ ڪري پيو اهو وري ڪيئن ڪنهن لاٿو ريٽ؟ الائي مانکي ڪهڙي خبر مانکي خبر هجي ها پوء هنن کي مان ڇڏيان ها. پوء هي اسان کي ٿريشر تي گهرايو ٿي فون جو ڪٽڪو هي مان ويم سودو وٺڻ ابي چيو سودو وٺي آ مان سودو اتي دڪان تي رکي آيو. پوء ڪيئن ٿي هاڻي؟ ڊرائيور واري هاڻي فون ڪئي ته ان جو ريٽ لٿي ويو. پوء ماني ماني تي گهر آ نه تنهنجي ڦيڙي تي آيا آهيون هاڻي. ماني ڇا جي وري ماني ڇا مان هتي هوٽل کوليو آ ڇا هڪ ته وري ان جو ريٽ ڪري پيو آ توهان کي وري ماني جي کپي. بابا ڳالهه ٻڌ نه اگر هاڻي اسان کي تون ماني کارائي ڇڏين ته بعد ۾ جي راهه جو ٿريشر آهي به تنهنجي هلنداسين نه. مان کي ئي ڏسين نه تون هاڻي ڇا پڳو هاڻي آ ماني ڪرا ماني ڇا مانجي هتي اتان کان ماني ڪرائي. ٻڌ ماني ۾ ضرور گوشت لازمي ڪجانء گوشت جيڪو ٿي نه اهو مان گوشت جو شوقين اري ٿريشر اچي ئي ڪونه ٿي وري ماني ڪيئن مان کارائيندوسانو چريا. نه تون ڀلا ايڏو سياڻو آ جا ٿريشر اچي ڦيڙي تي بيهندي آ پوء ماني ڪرائيندو آ. باقي ڇا مان هيئن اڳتي تان جي لاء هتي تيار رکيون بيٺو هجان تان جيئن اچو. بس هل بابا نه اچو مان پاڻ هلندم ٿريشر هڪڙو. ٺيڪ آ تون پاڻ هل بابا ماني به يار ماني الاء جي ماني. اڙي ماني کي ڇڏ ريٽ ڪري پيو آ. ڇو ٿو. ماني جي لڳي آئي هنن کي 1000 جو ريٽ ڪري پيو ان جو. الله پاڻ سوي ڪندو وا ان جو ريٽ ڪري ڇڏيو. اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل اسرار ايري آفيشل کي سبسڪرائيب ضرور ڪجو.